ٻݙی ہوئی وستی دی ٻݙدی ٹالھی دے ہاں تے ہاں رکھ کے ہلدے پتراں کوں کھلدے پتراں دے وانگ چمدی ضعیف امڑی۔ ہر اڳلے لحظے دے بعد آندے ہوئے لڑھدے پتھر تے اپݨیاں اکھیں بھکا کے آہدی اے، شالا ایں وار ٻݙ ڳئے ٻچڑے دی لاش ہووے۔ مگر دعا وت بے آس ہووے تے اڳلے لمحے اچ ہاں تے پتھر دی پاش ہووے۔ جو لڑھدے پتھر وی شاید اونکوں ݙساوݨ آندن، خدا کوں ماواں دے ویݨ بھاندن۔ جو لڑھدے پتھر وی اونکوں شاید ݙساوݨ آندن، جو خدا کوں ماواں دے ویݨ بھاندن۔ وے تیݙی جتی توں گھولی تھی پووے امڑی تیݙی توں ماء توں پاݨی نہ گھنݨ آلا۔ میں حالے منتاں وی کوئی نی ݙتیاں، میں تیݙے سہرے اچ چندر تارے ٹکاوݨے ہن، میں تیݙے گانے دھنک لہا کے بݨاوݨے ہن۔ میں تیݙی میندی دے رنگ فلک تے سجاوݨے ہن، میݙے ٻڈھیپے دی ٹیک بݨ کے تے بھوئیں دے رستے سجاوݨے ہن۔ خبر نی کیڑھے نکیلے پتھر دے نال سم ڳئی اے لاش تیݙی، پتہ نی کیڑھا جہان پڑھسی تیݙا جنازہ۔ وے شالا امڑی نہ ڄایا ہوندا۔ فلک دو ݙیکھے تاں دور تاݨی کوئی خدا وی نظر نہ آوے تاں ٻہہ کے سوچے جو ہلدے پتراں چ پتر ݙیکھے یا پتر کھاوے۔ شہر دے قاتل سیلابی پاݨی توں تریہہ مٹاوے یا کلہی تریمت دا ناں بچاوے۔ جݙاں اوں ٹالھی جہاز پہنچے تاں بکھ دے چوڑھاں تے ݙکھ دے صدماں دے زہر بݨ ڳئے۔ اوں ماء دی اکھ دے سیلاب جنت دی نہر بݨ ڳئے۔ اڄاں وی اکھیں دے شیشے پاݨی دی لہندی تہہ دو تکیندے پئے ہن۔ اڄاں وی ہوٹھاں دے ویݨ لہراں تے ہولے ہولے لکھیندے پئے ہن۔ اگر جے پاݨی دے شجرے ہوندن، کݙاہیں سوچیں جو سندھ دا شجرہ فرات نال ہی نہ ملدا ہووے۔ اگر جے پاݨی دے شجرے ہوندن، کݙاہیں سوچیں جو سندھ دا شجرہ فرات نال ہی نہ ملدا ہووے۔ سیلاب سک ڳئے مگر کݙاہیں نہ ساݙی اکھ اچ سیلاب سکسن، نہ ویݨ مکسن۔ اساں ردائیں لٹا کھڑے ہیں، مشوم ٻچڑے جوان کڑیل مرا کھڑے ہیں۔ اساں 72,000 کنبے کہا کھڑے ہیں، مہا خلیفہ اساں اونویں کربلا کھڑے ہیں۔